લતાણે ગયો. दुनिया के हिस्से ही بس ته توهان کي هي سفر اڄ ڪيئن پيو لڳي؟ سچ پڇو ته مون کي ڏاڍي دل کي خوشي آهي، منهنجي سگت منهنجي دوستن جيڪو آهي سو تمام بهترين مزو ورتو ۽ شوٽ ٿي ويا ته ٿر جي وارن جي ڀيٽ ۾ جيڪو آهي سو وري گاڏيء جا مزا، گرميون، رمضان شريف جو مهينو ۽ صرف رات تمام بهتر تمام بهتر. هي تيزاب فلم آهي رائيٽر ممتاز خاصخيلي صاحب جي تمام بهترين رائيٽر آهي اسان جي سنڌ. صاحب هاڻي ڪهڙو شارٽ وٽو ٻڌايو توهان ته. ادا هاڻي شارٽ اهو وٺ. ادا ساڪي پيا آهيون ڀڄي ڀڄي وڏيون پاسيون جبلن تي هنن تي بادي دڙن تي چڙهي چڙهي. هڪڙو منهنجو لهڻ جو وٺ ان کان بعد ۾ نثار کي به ويهار سڀن کي ويهار هڪڙي هيء پاسنگ ڏئي ۽ ان مان جهوپ ڏئي سڀ وائنڊ اپ جا جيڪي وائنڊ اپ ۾ لاهيندا. ڪندا ٿورو پوئتي ڪري رهيو لهڻ شارٽ کان. بابا تان هيڏي ته ٿيو بابا. سردار. انصار هوڏي ٿي وڃ. هتي بريڪ ڏئي ها. هيڏي ٿي هيڏي وڃ هيڏي وڃ. ادا اٿي آ بڪي ٿورا. سردار هيڏي چلو پٽ هيڏا ويو نه بچا. سردار بيهه بيهه. نثار پري ٿي ها ها. سردار هيڏي بابا. چپ ڪجو. ڪيو نثار او ڪيو سردار. برابر. ها ڪيو. ۽ ان لاء جو توهان ڏسو ستار کي. منهنجي جسم ۾ رت جي جڳهه تي تيزاب ڀريل ٿي، تيزاب! بيهه ستار بيهه. ريفليڪٽر کڻي بوٽي هري هري هري. ڪمدار بند ڪر. اچ نثار هيڏو بگي. پوء اسٽارٽ ٿيندي نه. پوء اول ڏسو ستار سڀ ڪيو. منهنجي جسم ۾ رت جي جڳهه تي تيزاب ڀريل ٿي، تيزاب! هٿ لائيندي سڙي خاڪ ٿي ويندي، خاڪ! اڇو بلڙي جو اڇا بي بي سدا بي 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 بي. ٺيڪ آ ڪيو ستار. سڙي خاڪ ٿي ويندي، خاڪ! اڇا. نو نو بلڙي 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 ستاري پوء هلي اچو هلي اچو. ڪو ڪاڏي ڪو ڪاڏي. ٺيڪ آ صحيح آ. ها. هاڻي نثار کي سڀني کي يار. پوء گاڏي موبائل.